Yes. أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم اللهم صل وسلم على سيدنا ومولانا محمد وعلى آل سيدنا ومولانا محمد أفضل صلواتك بعدد معلوماتك وبارك وسلم وصل عليه. وَيَوْمَ نَحْشُرُ أَفَاغَ وَرَزْبَانِ نَحْشُرُ مِنْ كُلِّ أُمَّةٍ چِجَمَكَوْبَا مِنْ كُلِّ أُمَّةٍ دَارٌ لَتْنَا فَوْجًا يَوْدَلَا فوج ستوئی دلتا مِمَّنْ دَعَا جَانَا يُكَذِّبُ بِآيَاتِنَا چِ تکذیب کو دایتن زمونگا فَهُمْ یوزعون نُدَيْبَ تقسیمون شی پا گروپونو کی دیبا تقسیمون شی پا گروپونو کی چه گروپ نمبر 1 زون A of جہنم گروپ نمبر 2 زون A1 of اللہ مدی بچتا دیتا ہوئی توضیح حتی اذا جاؤ تردی پول چدوی راشکر جہنم تقالا اللہ بوے ورنا کذبتم بی آیاتی آیاتات تکذیب کرو دایتن زما ولم تحیدو بی علما اتاسو احاطن وکڑی پدے بانے دا علم پہ اعتبار نچے پہ یوشے پوئی دینا مداغی تکذیب مستنگ کو سڑے پہ یوشے تا غلط اروئی چی پوئی بے سڑے پہ یوشے تا غلط اروئی چی پوئی ان اللہ تعالی ولم تحیدو بی علما دا قرآن پایتنو بانستاسو اس علم نو ومجد غلط تکذیب موقع اما تا کنتم تعملون یا سو آغا عمل چتا فکولو ووقال قولو علیہم اواتی بشی القول عذاب علیہم پدویبان دا قول مانا خود فیصلہ رسول مطابق دا عذاب ووقال قول علیہم ثابت شوید فیصلہ دویبانی بما ظلمو فآغا سبب چه دوی ظلم کرو او اعلیٰ درجہ ظلم شرک دے اعلیٰ درجہ ظلم شرک دے تر شرک نبالا بل ظلم دنیا کی نشتا ذکر نور ظلمون سرا تلگیا مخلوق سرا دیاتے کے شرک اللہ سرا دیاتے کے اللہ ذات عظیم دے لہذا غصر دیاتے کو ڈاڑے میں عظیم عذاب دے عظیم ظلم دے فَهُمْ لَا يَنْفِقُونَ لِهَذَا دوئے بخبر نشکولے عذر بنشی پیش کولے خبر بنشی کولے مینس سا عذر و اکسیوز نشی پیش کولے أَلَمْ يَرَوْا آیاتین گورے اَنَّا جَعَلْنَا اللَّيْلَ چی مونگا کلزولی دشپا لِتَسْكُنُوا فِي دِر پاریتا تو آرام کئی دے کے وَالنَّهَارَ اگر دوڑے و دورس مبصرا خون کے روخانا خون کے معنی روخانا اِلَّا فِي ذَلِكَ یقیناً پدے کے لَآیَاتٍ عَلَابِيدِ لَقَوْمٍ دَاقُمْ دَپارا یُؤْمِنُونَ چیمان راڑی وَيَوْمَ يُنْفَخُ فِي الصُّورِ اپا عورت بانے چپکے بوانے فِي الصُّورِ پاغا ٹرمپٹ کی دے اسرافیل پر لاؤڈ سپیکر کی فَفَزِعَ حواس باختہ بشی سبشی unconscious تو فضا مانا دا یو یرا آغا یرا جیسے unconscious کا حق ہے نو unconscious بشی ففضعا unconscious من دورتا بے خدا بری بے ہوش آغا سوچ اسمانوں کے دے آغا سوچ اسمان کے دے اللہ من شاء اللہ مگر ناغا سوچ اللہ وارے وکلن ادا کول اتو راضی با اللہ تعالیٰ تا داخرین تابدار داخلین مانا تابدار in a sensible اللہ نشتا اگر اصل میں there is no any other way وَتَرَ الْجِبَالَ عَذَبَوِنِ غُرُنَا تَحْسَبُهَا خیال پکے دے بانی جامدتاً چدا پسائے والاری وَيَتَمُرُّ حالان کتاب روانی مر السَّحَا پشاند دو دوریسی نو اس وریس چدا فضا پہ ڈکی نو سڑے پہ حرکت نکوئی حالان کے دوریسی مزاق دار چدا پسائے وردے نشی نا متحرک ہے اللہ تعالی قیامت کرل دا انہوں بتا دا غلام جالے کتاب روانی
صنع اللہ الذی دا عمل دا آغا اللہ کار دا آغا اللہ کن کل شیء چی مضبوط کرے دے ہر یو شیء انہو یقیناً دا اللہ خبیر خبردار دے بما تفعلون پاشے چتاسو کوئی من جاء بالحسنہ آغا سوچ رات لکڑے دے بالحسنہ دے پیونے کے باندے فلہود در پارا خیر ملا بہتر جزاد دینے قیدہ وهم من فضل ادوید ہے بسد گینا یوم ایسن قدر عورت بانے آمنون پہ حفاظت پہ دوی بانے ویسی ہے نہیں ومن جا بسیئت او سوچ رات لکڑے دے بسیئت پشرک بانے لکر طول دوی بدی سنا شرک فکبت وجوم فی النار منگو ورطا اپوٹا ہوئی تاس ورطا سال چپا ہوئی پڑھ مکی پختو کے بروئی پڑھ مکی فکبت وجوم وابچو نشدوی پا مخونو دوی بانے فی النار پور کے حل تجزونا ادب ہوتو ورشی چتاست بدن شدر کولے اللہ ما کنتم تعملون مگر دعاشے چتاست عمل کولو انما ندا سمر صورت دا دا خلاصہ صورت دا چه انما خبر دادا امرتو ما تا حق حکم شوی دے ان آبودا چه دا عبادتکم رب هذا البلدہ در رب دے شار اللذی آشا حرمها چه عزت ورکڑے دے شار لا ولہو کل شئین دے اللہ اختیار کے دے ہر شے وامرتو ما تا حکم شوی دے ان اکونا چه شمد من المسلمین دو سرنڈر کونکونا دو مسلم مانا سرنڈر کون کے سبمیشن کون کے اطاعت کون کے تابداری کون کے وان عطل والقرآن ادا چول ولمز قرآن فمن اتدا فساسو چه دایت واغست نو خبر دار دے دایت تقلیل نفس دے دفائدے دسان لپارا ومن واللہ سوچ گمراش فقلتو آیا انما خبر دادا انا من المنزرین چزیم دوامن ورکون کنا وقلو آیا او پیغمبر الحمدللہ تعریفون ٹول دی اللہ دپارا سیوریکم آیات زرد چی خیبا اللہ تعالیٰ تاستا علامات پل فتعریفونا تاسو با اپی جنیدہ علامات وما ربکا اند پروردگار تا بی غافلن بی خبرا اما تعملون داشن چکم عمل کوئی تاسو نو خلاصر سورہ نمت دا قرآن دا اللہ کتاب دے تا اللہ در کرے دے موسیٰ علیہ السلام تو گورا سنگے دعوت رسو دا داود و سلیمان سمر روی مملکتو و دا خدای تابدار بندیان نو دا موسیٰ مثال دیده پارا ورکو چر ظالم بادشاہ مقابلہ کی خاموش شوئے دا داود و سلیمان واقعہ دیده پارا چر دولت تو وجہ باغیان شوئے دا دولت و حکومت تو وجہ باغیان شوئے او واقعہ دا ملکی چر سمر حقیقت پسند خدا واقع دا سمودیانو او دا قوم لوط کہ پیغمبران نو منل انجام استشد بیا دلائل توحید او ذکر دا قیامت او بآخر کے دا خبر کہ زمان کار دے دعوت رسول نصد کار نا ابردل کے رین تاچ سحر بے استعمال ہوئی تاچ حربو مانی سب پر کار صاحب کو نا